نالو ٻڌاء. ڪنهن جو نالو ٻڌايان؟ اڙي يار پنهنجو نالو ٻڌاء. اڇا پنهنجو نالو ٻڌايان. مون سمجهو توهان جو نالو ٻڌايان. مان به وڏو چريو آن. يار جلدي ڪر نالو ٻڌاء. يار نالو ٻڌايان ٿو تڪڙ ڇا جي لاء ٿو ڪرين. منهنجو نالو آهي. سوري. نه کنگهه تون کنگهه گڏهه ڪنهن جاء جو. تون پنهنجو نالو ٻڌاء جلدي. ڊاڪٽر پنهنجو نالو ٻڌائڻ ضروري آهي. اڙي يار جلدي ڪر نالو ٻڌاء مون وٽ ايترو ٽائيم ڪونهي. ڇو ڊاڪٽر صاحب عمران خان سان گڏ ميٽنگ ٿئي آ. خبر اٿئي ته ڪيترا ماڻهو ٿا مون وٽ اچن. لکين ماڻهو ٿا اچن. هه. اڙي يار وڏو ڪڃر آهين. منهن ڀڃي ڇڏيندو اٿئي. ڪهڙي غلطي ڪيم؟ لڀي هڪڙو مريض ڪونه وري لکن جي ڳالهه ٿو ڪري. ڪوڙو. آئون ڪوڙو آن. ٻيو ڇا؟ نڪري وڃ هتان. اڙي ڊاڪٽر وڙهجين پوء پهرين مون کي ڏس. جلدي ڪر دوا ڏي. اڙي يار هي پاڻ ئي بيمار آ توکي وري ڪهڙي دوا ڏي. هه ڇا ٿيو آ هن کي؟ چريو ٿي ويو آ. هيء سوئي ڏسين پيو؟ اها نه همئي هيٺان دڏ ۾ ته اتي ئي ساهه نڪري ويندي. هيء زهر واري سوئي ٿي اتي ئي مري ويندين. اڙي يار مون کي دوا ڏي ته آئون وڃان گهر. اڙي يار دوا ڏيان ٿو نه، نالو ٻڌاء. منهنجو نالو آ. اڙي ڊاڪٽر صاحب اندر اچان يا نه؟ ڇو؟ دوا وٺڻي هئي انهي ڪري. توکي ڏسڻ ۾ ڪونه ٿو اچي يا هڪڙو مريض ويٺو آ نه بابا. ها ڏسڻ م ته اچي پيو. ڏسڻ م اچنئي پوء ته هل ٻاهر. پر مون چيو ته. هل ٻاهر. ڏسي پيو ته هڪڙو مريض ويٺو آ ته وري آيو آ اندر. تون وڃ ٻاهر نظر رک. منهنجي مرضي ڪونه ٿو وڃان. ڇو ڪونه ويندين؟ اخبار به پڙهان ڪونه ٿو وڃان. اڙي شرم ڪر شرم ڪر حيا ڪر. منهنجي مرضي ڪونه ٿو ڪيان. اڙي ڊاڪٽر صاحب هاڻ اندر اچان؟ اڙي وڏو حرامي توکي چيو اٿم نه هڪڙو مريض ويٺو آ اهو ڏسي وٺان پوء اچجان. ڪير آ ويٺو؟ هل ٻاهر. ڇو؟ مون کي دوا وٺڻي آ. مان وري ٻڪريون کپائڻ آيو آهيان هتي. مان به ته دوا وٺڻ آيو آهيان نٿو ڏي. تون مون وٽ اچ مان توکي دوا ٿو ڪريان. هيڏانهن ٻوٿ ڪر. تون علاج ڪنديس. ها ڪو شڪ. ٻوٿ ڏٺو اٿئي پنهنجو. ڪڏهن ڊاڪٽري پڙهي اٿئي. هي ٿو دوا ڪريس. توکان ته سٺو علاج ڪندوسانس. لڀ هي علاج ڪرڻ اچڻ ئي ڪونه ڪلينڪ کولي ويهي رهيو آهين. پٽ گهڻو پيو ڳالهائين. ها ڳالهائيندس. لک نه لت اٿئي مون کي ٻري. ها تنهنجي ڊاڪٽري ٿو ڪريان.